وما أرسلناك إلا رحمة للعالمين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر. دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا بىزنى كۆرۈۋاتقان شەرقىي تۈركىستانلىق مۇسۇلمانلار. ھايات رەھبىرى مۇھەممەد ئەلەيھىسسالام ناملىق پروگراممىمىزنىڭ 11-سانىغا خۇش كەلدىڭلار. بۇ ساندا سىلەرگە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەزرىتى خەدىچە ئانىمىز بىلەن ئۆيلەنگەنلىكى ۋەقەسىنى ئاڭلىتىمىز. بىز ئۆتكەنكى پروگراممىلىرىمىزدا دېگىنىمىزدەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام 20 ياشلارغا كىرگەندىن كېيىن تىجارەتكە ئاتلانغان. مەككىنىڭ بايلىرىنىڭ ماللىرىنى ئېلىپ، باشقا شەھەرلەرگە، شام، ئوردانىيە قاتارلىق يەرلەرگە ئاپىرىپ، سېتىپ، ئۇيەردىن مەككىگە لازىملىق ماللارنى ئېلىپ كېلەتتى. ۋە بۇنىڭ ئۈچۈن بايلار بۇ تىجارەتنى قىلىپ بەرگەنلىكىگە پۇل بېرەتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئۆزىنىڭكى تۇرمۇشىنى قامدايتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بۇ تىجارەت ئەخلاقىنىڭكى گۈزەللىكى، راستچىللىقى، ئىشەنچلىكلىكى مەككىدە داڭ كەتكەن ئىدى. مەككىدە ھەممە ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قانداق ئىشەنچلىك، قانداق راستچىل كىشى ئىكەنلىكىنى سۆزلەيدىغان بولغان. تىجارەتچىلەر، مال-مۈلۈك ئىگىلىرى، مۇھەممەد ئەلەيھىسسالامنى تىجارەتكە سالغانلار، بۇ زاتنىڭكى شۇنداق ئەخلاقلىق، راستچىل ئىكەنلىكىنى ھەممە يەردە سۆزلىگەن بولغاندىن كېيىن، مەككىدە خەدىچە بىنتى خۇۋەيلىد دەيدىغان بىر ئايال بار ئىدى. بۇ ئايال ناھايىتى ئىپپەتلىك، پاكدامەن بىر زات ئىدى. بۇ ئايال ئۆزى ئىككى قېتىم توي قىلغان ۋە ئىككىلا قېتىمدا ئېرى ۋاپات بولغان، شۇنىڭ بىلەن تۇل قالغان. ئەمما ئۆزى باي ئىدى. شۇڭا كىشىلەرنى تىجارەتكە سېلىپ، كىشىلەرگە پۇل بېرىپ، مېلىنى تىجارەتكە سالاتتى. ھەزرىتى خەدىچە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ شۇنداق ئەخلاقلىق، شۇنداق پەزىلەتلىك، شۇنداق راستچىل، ئىشەنچلىك بىر كىشى ئىكەنلىكىنى، ئېلىپ بارغان ماللىرىغا، تىجارىتىگە جىق پايدىلارنى ئېلىپ كېلىدىغانلىقىنى ئاڭلىغاندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنى چاقىرىپ، مەن سىزگە باشقىلار بەرگەندىن كۆپرەك پۇل بېرەي، سىز مېنىڭ مېلىمنى ئاپىرىپ تىجارەت قىلىپ كېلەمسىز؟ دېگەن تەكلىپنى قويدى. شۇنىڭ بىلەن رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ تەكلىپنى قوبۇل قىلدى. شۇنىڭ بىلەن بۇ خەدىچىنىڭكى مېلىنى ئېلىپ، شام تەرەپكە تىجارەتكە باردى. خەدىچە پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن بىللە بېرىش ئۈچۈن مەيسەرە ئىسىملىق بىر قۇلىنى بىللە قوشاپ بەردى. بۇ ئىككىيلەن بېرىپ تىجارەت قىلىپ كەلدى. يولدا مەدىنىدىن ئۆتتى. بارغان يېرىدە مەككىدىن ئاپارغان ماللىرىنى ناھايىتى قىممەت باھادا ساتتى. ئۇنىڭدىن كېيىن مەككىگە ئېلىپ كېلىدىغان ماللىرىنىمۇ ناھايىتى ياخشى، مۇۋاپىق باھادا ئېلىپ كەلدى. كۆپلىگەن پايدا چىقتى بۇ تىجارەتتىن. قايتىپ كەلگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام خەدىچىگە ھېسابنى تاپشۇردى. ئاپارغان مالنىڭكى قانچە پۇلغا سېتىلغانلىقىنى، ئۇ مالغا مەككىگە ئەكېلىدىغان قانچىلىك مال ئالغانلىقىنى، يول ئۈستىدە قانچىلىك چىقىم بولغانلىقىنى ھەممىنى بىر-بىرلەپ بايان قىلىپ، ناھايىتى كۆپ پايدا ئالغانلىقىنى پايدىلىرى بىلەن ماللىرىنى خەدىچىگە تاپشۇردى. خەدىچە تىجارەت قىلغان مۇددەتتە بۈگۈنكىدەك، مۇھەممەد ئەلەيھىسسالام تىجارەت قىلىپ كەلگەندەك مۇنداق پايدىغا ئېرىشمىگەن ئىدى. بۇ مېلىنىڭكى شۇنداق كۆپ پايدا قىلغانلىقىنى كۆرۈپ خۇرسەن بولدى. پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بۇرۇن ۋەدە قىلغاندىنمۇ كۆپرەك ئەجرى مۇكاپات بەردى. شۇنىڭ بىلەن بۇ خەدىچە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قانداق كىشى ئىكەنلىكىنى ئۇ بىللە يولغا سەپ قويغان مەيسەرىدىن سوراپ، يولدا نېمە ئىش قىلدىڭلار، شامغا بارغۇچە، كەلگۈچە قانداق ئەھۋاللار بولدى دەپ سورىدى. مەيسەرە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى شۇنداق گۈزەل ئەخلاقىنى، كىشىلەر بىلەن بولغان مۇئامىلىسىنىڭ قانداق ياخشى ئىكەنلىكىنى، بارغان يەرلىرىدە كىشىلەر بىلەن شۇنداق ياخشى سۆزلىشىپ، ياخشى مۇئامىلە قىلىپ، ھېچكىمنى ئالدىماي، شۇنداق ئىشەنچ بىلەن تىجارەت قىلىپ، ماللىرىنى سېتىپ، شۇنداق ياخشى پايدىلىرىنى ئېلىپ كەلگەنلىكىنى خەدىچىگە بىر-بىرلەپ سۆزلەپ بەردى. بۇ سۆزلەرنى ئاڭلىغاندىن كېيىن، خەدىچە ئانىمىز پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئۆيلىنىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى خىزمىتىنى قىلىش ئارزۇسى ئۇنىڭ قەلبىدە پەيدا بولدى. لېكىن خەدىچە ئۆزى 40 ياشقا كىرىپ قالغان ئايال ئىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ چاغدا تېخى 25 ياشقا كىرگەن، تېخى توي قىلمىغان يىگىت ئىدى. مەن بىر 40 ياشقا كىرگەن، يېشىم بىر ئولتۇرلىشىپ قالغان بىر ئايالنى بۇ تېخى ئۆيلەنمىگەن بۇ يىگىت قوبۇل قىلارمۇ دەپ ئۇنىڭدىن ئەندىشە قىلدى بىر تەرەپتىن. شۇنىڭ بىلەن بۇ ئارزۇسىنى ئۆزىنىڭكى نەپىسە دەپ بىر ئايال دوستى بار ئىدى. ئۇ ئايالغا دېدى: مەن مۇشۇنداق مۇھەممەدنىڭكى پەزىلىتىنى ناھايىتى ئاڭلىدىم، ئۇنىڭ قانداق ئىشەنچلىك، قانداق راستچىل، قانداق ئەخلاقلىق كىشى ئىكەنلىكىنى بىلدىم. مېنىڭ كۆڭلۈمدە مۇشۇنداق ئۇنىڭغا ئۆيلىنىش ئارزۇسى پەيدا بولدى. لېكىن ئۇ مېنى قوبۇل قىلارمۇ، قىلماسمۇ دەپ ئەندىشە قىلىۋاتىمەن دېگەندىن كېيىن، مەن بېرىپ مۇھەممەد بىلەن سۆزلىشىپ باقاي، دەپ نەپىسە ھەزرىتى خەدىچىگە سۆز بېرىپ كەتتى. نەپىسە بېرىپ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا، سىز ئۆيلەنمەمسىز؟ ئۆيلەنسىڭىز بولمامدۇ؟ دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، مېنىڭكى تېخى ئۆيلەنگۈدەك ئىقتىسادىم يوق. مەن كەمبەغەل تۇرسام، كىم مەن بىلەن ئۆيلىنىدۇ؟ دېگەندىن كېيىن، خەدىچىنىڭكى گېپىنى قىلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئۇ خەدىچە ناھايىتى باي، مەككىدىكى ئەڭ كاتتا ئائىلىدىن بىرسى. ئۇ ماڭا ئوخشاش كەمبەغەل بىرسىنى قوبۇل قىلامدۇ؟ دېگەندە، سىز خەدىچىنى قوبۇل قىلامسىز، قىلمامسىز، ئۇنى دەڭ. خەدىچىنىڭ قوبۇل قىلىش، قىلماسلىقىنى مەن ئۇنى ئۆزەم ھەل قىلىمەن دېگەندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام قوبۇل قىلىدىغانلىقىنى، خەدىچە بىلەن ئۆيلىنىدىغانلىقىنى ئېيتتى. شۇنىڭ بىلەن نەپىسە، ئۇنداق بولسا، بۇ تەكلىپنى ماڭا خەدىچە بەرگەن، سىز قوبۇل قىلسىڭىز، خەدىچە سىز بىلەن ئۆيلىنىشنى خالايدۇ، دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ تاغىلىرىغا بېرىپ بۇ ئەھۋالنى ئېيتتى. تاغىلىرىمۇ بۇنى قوبۇل قىلدى. شۇنىڭ بىلەن تاغىسى ھەمزە بېرىپ خەدىچىگە سۆز سالدۇردى. ئانىڭدىن كېيىن توي بولاپ، بۇ ئىككىيلەن بىر ئۆيگە كىردى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەزرىتى خەدىچە بىلەن ئۆيلىنىشى مۇشۇنداق مۇبارەك، ياخشىلىق ئۈستىگە قۇرۇلغان بىر ئۆيلۈك توي بولدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام خەدىچە رەزىياللاھۇ ئەنھا بىلەن ئۆيلەنگەن چاغدا، يۇقىرىدا دېگىنىمىزدەك، 25 ياشتا ئىدى. خەدىچە 40 ياشتا ئىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام خەدىچە رەزىياللاھۇ ئەنھا ۋاپات بولغۇچىلىك شۇنىڭ بىلەن ياشىدى. ئىككىنچى بىر خوتۇن ئالمىدى. خەدىچەنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئىككى ئوغۇل، تۆت قىز تۇغدى. بىرىنچى ئوغلى قاسىم ئىدى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەبۇل قاسىم، قاسىمنىڭ دادىسى دەپ كۇنيە ئالغان. بۇ ئوغلىمۇ 5-6 ياشقا كىرگەندىن كېيىن ۋاپات بولدى. ئىككىنچى ئوغلى ئابدۇللا ئىدى. بۇ ئابدۇللامۇ كىچىك ۋاقتىدا، 1-2 ياشتا ۋاپات بولدى. قىزلىرى زەينەپ، رۇقىيە، فاتىمە ۋە ئۇممۇ كۇلسۇم. تۆت قىزى بار. بۇ تۆت قىزلار پەيغەمبەر ئەلەيھىسسالام پەيغەمبەر بولغۇچىلىك ياشىدى. ھەممىسى مۇسۇلمان بولدى. ھەممىسى مەدىنىگە ھىجرەت قىلىپ، ھىجرەتتىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئالدىدا ئۈچ قىزى ۋاپات بولدى. ھەزرىتى فاتىمە يالغۇز قالدى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن كېيىن. ئۇمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولاپ، 6 ئايدىن كېيىن ۋاپات بولدى. دېمەك، بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەزرىتى خەدىچە رەزىياللاھۇ ئەنھا بىلەن ئۆيلەنگەن ۋەقەسى. ئەمدى بىز بۇ ۋەقەدىن بىر نەچچە دەرس چىقىرىمىز ۋە ئۆزىمىزمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بۇ ئۆيلىنىش ۋەقەسىدىن قانداق دەرسلەرنى ئالىمىز، ھاياتىمىزدا قانداق تەتبىقلايمىز، بۇنى ئۆگىنىمىز. بۇ ۋەقەدىن ئالىدىغان بىرىنچى دەرسىمىز، تىجارەت، سودا تىجارەت بىلەن مەشغۇل بولغان، شۇغۇللانغان كىشىنىڭكى ئەڭ مۇھىم سۈپىتى راستچىللىق ۋە ئىشەنچلىك. تىجارەتتە راست گەپ قىلىش، ئىشەنچلىك بولۇش، كىشىلەرنى ئالدىماسلىق. مانا مۇشۇ ئىككى سۈپەت ھەر زامان لازىم، ئەمما تىجارەتچىلەر ئۈچۈن، سودىگەرلەر ئۈچۈن ئەڭ مۇھىم. پەيغەمبەر ئەلەيھىسسالام «التاجر الصدوق مرزوق» دېگەن. يەنى راستچىل تىجارەتچى، راستچىل سودىگەر رىزىق بېرىلىدۇ. ئاللا تائالا ئۇنىڭغا رىزىق بېرىدۇ، بەرىكەت بېرىدۇ دېگەن. راستچىللىق بىلەن تىجارەت قىلسا، ئىشەنچلىك بىلەن تىجارەت قىلسا، ئاللا تائالا ئۇنىڭ سودىسىغا بەرىكەت بېرىدۇ. كۆرۈنۈشتە پايدىنى ئاز ئالغاندەك قىلسىمۇ، ئۇ تاپقان پۇلى ھالال بولىدۇ، كىشىنىڭ ھەققى قېتىلمايدۇ. ئۇ تاپقان پۇل ئۆزىگە ھەم بالا-ۋاقىلىرىغا ھەم ئەسقاتىدۇ. ئىككىنچى، بۇ ۋەقەدىن ئالىدىغان دەرسىمىز، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ پەيغەمبەر بولۇشتىن ئىلگىرىكى كىرىم مەنبەسىنىڭكى تىجارەت بولغانلىقى. بىز باشتا كىچىك ۋاقتىدا قوي باققانلىقىنى دېدۇق. ئۇنىڭدىن كېيىن يېشى بىر 20دىن ئۆتكەندىن كېيىن تىجارەت بىلەن شۇغۇللىنىپ، تىجارەت بىلەن ئۆزىنىڭكى تۇرمۇشىنى قامدىغان. ئۈچىنچى، بۇ يەردىن چىقىدىغان ئىبرەتلىك دەرس، تىجارەت بىلەن شۇغۇللانغان كىشى ھېچقاچان باشقىلارغا موھتاج بولاپ قالمايدۇ. تىجارەت دېگەندە، سودا دېگەندە پۇل كىرىپ چىقىپ تۇرىدۇ. شۇنىڭ ئۈچۈن پۇلغا موھتاج بولمايدۇ. يۇقىرىدا دېگىنىمىزدەك، سودىگەرلىرىمىز راستچىل بولسا، ئىشەنچلىك بولسا، كىشىلەرگە يالغان گەپ قىلمىسا، جا مالنى جىڭ دەپ ساتمىسا، كىشىلەرنى ئالدىمىسا، ئاللا تائالا ئۇلارغا چوڭ مۇكاپات بېرىدۇ. بۇ دۇنيادا رىزقىنى كەڭ قىلىدۇ، ھېچكىمگە موھتاج قىلمايدۇ، تاپقان پۇلىسىغا بەرىكەت بېرىدۇ. تۆتىنچى، بۇ ۋەقەدىن ئالىدىغان دەرسىمىز، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەزرىتى خەدىچە بىلەن ئۆيلىنىشى ئاللا تائالانىڭكى ئورۇنلاشتۇرۇشى ئىدى. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ چاغدا ئۆزىنىڭ پەيغەمبەر بولىدىغانلىقىنى بىلمەيتتى. ئەمما ئاللا تائالا كەلگۈسىنى بىلگەنلىكى ئۈچۈن، پەيغەمبەر بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بېشىغا كېلىدىغان ھەر تۈرلۈك قىيىنچىلىق، كاپىرلاردىن كۆرىدىغان ئەزىيەت، بۇ ئىشلارغا ئەڭ يېنىدا تۇرۇپ ياردەمچى بولىدىغان كىشى خەدىچە ئىدى. شۇڭا ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا خەدىچىنى نېسىپ قىلدى. بۇ ئىككىيلەننىڭ ئۆيلىنىشى ناھايىتى ھەم دىن ئۈچۈن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ خىزمىتى ئۈچۈن، ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھاياتى ئۈچۈن ناھايىتى ئەھمىيەتلىك، ناھايىتى مۇبارەك، ياخشى بىر ئۆيلۈك بولدى. بەشىنچى، بۇ قىسسىدىن ئالىدىغان دەرسىمىز، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۆزىدىن 15 ياش چوڭ ئايالنى قوبۇل قىلىشى، ئۇنى ئۆزى 25 ياش تېخى ئۆيلەنمىگەن تۇرۇپ، ئۆزىدىن 15 ياش چوڭ ئايالنى قوبۇل قىلىشى، ئۇنى ئۆيلىنىشى پەقەت بۇ بىر شەھۋانىي مەسىلە ئەمەس، ئائىلىنىڭكى ياخشى بولۇشى، ئائىلىدە مەيدانغا كېلىدىغان، تۇغۇلىدىغان بالىلارنىڭكى ياخشى يېتىلىشىنى غايە قىلغانلىقىنى كۆرسىتىدۇ. ئائىلە قۇرۇش بىزنىڭ دىنىمىزدا ناھايىتى مۇقەددەس، ئۇلۇغ، مۇبارەك بىر ئىش. ئائىلە قۇرۇشتا ئەسلى غايە ئىپپەتنى ساقلاش بىلەن بىرلىكتە، كەلگۈسىگە پايدىلىق، مەنپەئەتلىك ئەۋلادلارنى يېتىشتۈرۈش. ئۇنىڭ ئۈچۈن قىز ئوغۇللار بۇ ئۆيلىنىدىغان كىشىلەرنى تاللاشتا مۇشۇ تەرەپنى چىڭ تۇتۇش كېرەك. شۇنداق بولغاندا ئائىلىدە بەختلىك بولالايدۇ. ئالتىنچى، بۇ ۋەقەدىن ئالىدىغان دەرسىمىز، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەزرىتى خەدىچە رەزىياللاھۇ ئەنھا ۋاپات بولغۇچىلىك باشقا ئايال بىلەن ئۆيلەنمىگەنلىكى، بۇ دىن دۈشمەنلىرىنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ شەھۋانىي ئىدى، جىق خوتۇن بىلەن ئۆيلەنگەن دېگەن تۆھمەتلىرىنىڭ يالغانلىقىنى ئىسپاتلايدۇ. چۈنكى مەككىدە شۇ چاغدا ئىنسانلار كۆپ خوتۇن ئالاتتى. ئۇ خوتۇننىڭمۇ سانى يوقتى. مانچە خوتۇن ئالدى دەيدىغان. خالىغانچە 5، 10 خوتۇن ئالاتتى. شۇنداق بىر جەمئىيەتتە ياشاپ تۇرۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىدىن 15 ياش چوڭ بىر ئايالنى ئۆيلەندى ۋە ئۇ ئايال ۋاپات بولغۇچىلىك ئۆيلەنمىدى. ئەنە خەدىچە رەزىياللاھۇ ئەنھا پەيغەمبەر ئەلەيھىسسالام پەيغەمبەر بولاپ 11 يىلدىن كېيىن ۋاپات بولغان. يەنى 25 يىلدىن 30 يىلغا يېقىن بىر ئۆيدە بىللە ياشىدى. ئىككىنچى خوتۇننى ئېلىشنى ئويلىمىدى. دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام ياش ۋاقتىدا ئاشۇ ئۆزىدىن چوڭ ئايال بىلەن ھايات كەچۈرۈشى، باشقا ئۆيلەنمەسلىكى، بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بىر شەھۋانىي، شەھۋەتپەرەس كىشى ئەمەس، پەقەت ئائىلىنى ئالدىدا قويىدىغان كىشى ئىكەنلىكىنى ۋە كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى جىق ئايال بىلەن ئۆيلىنىشى ھەممىسى ئاللا تائالانىڭ ئورۇنلاشتۇرۇشى، ئاللا تائالانىڭ ئەمرى بىلەن ھەر بىر ئايالنى بىر ھېكمەت ئۈچۈن ئۆيلەنگەنلىكىنى كۆرىمىز. ئىنشائاللا كېلىدىغان دەرسلەردە، كەلگۈسىدە بۇ ھەر بىر ئايالنى نېمە ئۈچۈن ئۆيلەنگەنلىكىنى بايان قىلىمىز. يەتتىنچى، بىز بۇ دەرستىن ئالىدىغان بۇ دەرسىمىز ھەمدە ئۆيلەنمەكچى بولغان قىز ئوغۇللىرىمىزنىڭكى ئائىلە قۇرۇشتىكى مەقسەت ۋە غايىگە ئەھمىيەت بېرىشىنى بۇ دەرستىن چىقىرىمىز. يۇقىرىدىمۇ دېدۇق، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېگەن: تنكح المرأة لمالها ولجمالها ولحسبها ولدينها فاظفر بذات الدين تربت يداك. ئايال كىشىنى ئوغۇللار، يەنى ئەرلەر قىزلارنى تاللاشتا ئۇنى چىرايلىقلىقىنى تاللايدۇ. چىرايلىق بولسا دەيدۇ. ئىككىنچى، مېلى بايلىقىنى تاللايدۇ. بايلىقىغا قاراپ ئۆيلىنىشنى خالايدۇ. ئۈچىنچى، نەسەب، ئائىلىسىدە چوڭ ئائىلىدە نەسەبلىك ئاياللارنى تاللايدۇ. تۆتىنچىسى، دىن، دىندار ئايالنى تاللايدۇ. دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ، سەن دىندارنى تاللىغىن. ئاللا تائالا ساڭا ياخشى ھايات نېسىپ قىلىدۇ دەيدۇ. دېمەك، دىندارلىق بىلەن بىللە چىرايلىقلىق، مال-مۈلۈك، نەسەب بولسا تېخى ياخشى. ئەمما دىنى كامىل بولمىسا، ئاللادىن قورقىدىغان، گۈزەل ئەخلاقلىق بولمىسا، ئۇنداق بولمىغان ئايال ئۆزىنىڭ چىرايلىق بولسا نامەھرەمدىن قاچمايدىغان بولىدۇ. باي بولسا ئېرىنى ياراتماي كەمسىتىدىغان بولىدۇ. نەسەبلىك بولسا ئېرىنى ياراتمايدۇ. بۇنداق ئايال بىلەن ئۆيلەنگەن كىشى ھاياتىدا بەختلىك بولالمايدۇ. شۇنىڭ ئۈچۈن دىندار بولغىنىنى، يەنى دىنغا ھەقىقىي ئەمەل قىلىدىغان، ئاللا تائالادىن قورقىدىغان، گۈزەل ئەخلاقلىق بولغىنىنى تاللاش لازىم. شۇنى تاللىغان ۋاقتىدا دىندار بولغان ئايال ئېرىگە خىزمەت قىلىدۇ، بالا-ۋاقىسىنى ياخشى بېقىپ، ياخشى تەربىيەلەيدۇ، ئۆيىگە ياخشى قارايدۇ. بۇ ئائىلىدە بەختلىك، سائادەتلىك ھايات كەچۈرگىلى بولىدۇ. مانا بۇ ھەقىقەتنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بۇ خەدىچىگە ئۆيلەنگەن ۋەقەسىدىن بىلىمىز. سەككىزىنچىسى، ئەڭ ئاخىرقى بىزنىڭكى ئالىدىغان دەرسىمىز، ئاياللارنىڭ ئەرلىرىگە ياخشى ياردەمچى بولۇشى، ئەرلىرىنىڭ خىزمەتلىرىنى ئورۇنلىشىغا شەرت-شارائىت يارىتىپ بېرىشى. ئاياللارنىڭ ئۆيدە ئەرلىرى دىن ئۈچۈن، مىللەت ئۈچۈن، ۋەتەن ئۈچۈن خىزمەت قىلىدىغان كىشىلەرگە بولسا، بۇ كىشىلەرگە ياردەملىشىش، ئۆينىڭ ئىشىنى ئۆز ئۈستىگە ئېلىپ، ئېرىنىڭكى خىزمەت قىلىشىغا شارائىت يارىتىپ بېرىش، ئۇنى ئۆينىڭ ئىشىنى قىلمىدىڭ دەپ خىزمىتىگە دەخلى يەتكۈزمەسلىكى ناھايىتى مۇھىم. شۇڭا مۇھەممەد غازالى دەيدۇ، بۇ خەدىچە رەزىياللاھۇ ئەنھانىڭكى رەسۇلۇللا بىلەن ئۆيلىنىشنىڭ ھېكمىتى. خەدىچە رەزىياللاھۇ ئەنھانىڭ رەسۇلۇللا پەيغەمبەر بولغاندىن كېيىن بۇ ئىسلامنى دەۋەت قىلىش ئىشىغا پەقەت ئاشۇ ئىش بىلەن بولدى. ئۆينىڭ ئىشىنى، تۇرمۇش ئىشلىرىنى پەقەت خەدىچە رەزىياللاھۇ ئەنھا ئۆزى قىلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام كاپىرلاردىن تارتقان ئەزىيەتلىرىگە تەسەللى بەردى، ئۇنىڭغا ياردەم قىلدى، پۇل مېلىنى ئاللا يولىدا ئىشلەتتى. مانا، ئاياللار ئۆزى خىزمەت قىلىشنىڭ سىرتىدا ئەرلىرىنىڭ ئاللا ئۈچۈن خىزمەت قىلىشىغا ياردەمچى بولۇشى، ئۇلارغا شەرت-شارائىت يارىتىپ بېرىشى، ئۆينىڭ، بالىلارنىڭكى ئىشلىرىنى مۇمكىن قەدەر ئۆزى قىلىپ، ئېرىنىڭ خىزمىتىگە ۋاقىت چىقىرىپ بېرىشى ناھايىتى مۇھىم ۋە ئاللا تائالادىن كۆپ ئەجرى، كۆپ پايدىغا، مۇكاپاتقا ئېرىشتۈرىدىغان ئىش. ئاللا تائالا ھەممىمىزنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھاياتىدىن ياخشى دەرس چىقىرىپ، ئۆگىنىپ، ھاياتىمىزدا تەتبىق قىلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۈننىتىگە ئەمەل قىلىپ ئۆتكىلى نېسىپ قىلسۇن. قىيامەت كۈنىسى ھەممىمىزنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ شاپائىتىگە نائىل قىلسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.